أعزائي التلاميذ وأحبتي وأحبابي الأولياء، السلام عليكم ورحمة الله وبركاته. رجعنا للدروس وللفروض تحضيرا للفصل الثاني. إذن أول دراسة نص راح نبداها لكم في هذا إن شاء الله للفصل الثاني، هو بالنسبة للمشروع رقم 2 projet numéro 2. donc c'est un lieu exceptionnel. دائما تتم هذا سي لا سيكونس 2. دونك هاد ليتيود دو تكست متعلقه بلا سيكونس المقطع الثاني سيكونس 2 j'aime voyager en famille. دونك نبدا على بركه الله النص. samedi passé نادير est parti avec sa famille à تلمسان. دونك السبت الماضي نادير راح مع العائله تاعه لتلمسان. ils ont préféré le voyage par train. فضلوا يروحوا يسافروا بالقطار. à l'arrivée ils ont visité لالا ستي. عند الوصول راحوا لالا ستي اللي معروفه في ولايه تلمسان. puis نادر a pris une collation يعني دا لونجا. à midi toute la famille est entrée dans un restaurant qui prépare des plats traditionnels. يعني عند الظهر العائله قاعده دخلت في مطعم اللي يحضر وجبات traditionnelles يعني تقليديه. l'après-midi بعد الظهيره ils ont décidé de voir le site سيدي بومدين. كاين واحد يعني السيت معروف في ولايه تلمسان هو سيدي بومدين. le soir المساء la famille est revenue à la maison. العائله رجعت الى البيت. نادير a vraiment aimé ces lieux exceptionnels. نادير احب حقيقه هاد الاماكن المتميزه. نعاود نقراها لكم بالفرنسيه بتأني. samedi passé نادير est parti avec sa famille à Tlemcen. ils ont préféré le voyage par train. à l'arrivée ils ont visité Lalla City, puis Nadir a pris une collation. à midi toute la famille est entrée dans un restaurant qui prépare des plats traditionnels. l'après-midi ils ont décidé de voir le site Sidi Boumdien. le soir la famille est revenue à la maison. Nadir a vraiment aimé ces lieux exceptionnels. كاين حاجه ملاحظه ان هذه يعني دراسه النص اللي نديرهم لكم ولا الاسئله هي يعني خاصه بيا 100%، ما نجيبها حتى مكان. دونك نبداو على بركه الله. compréhension de l'écrit. quelle ville a choisi la famille؟ 2 يعني واش من مدينه خيرتها العائله. 2 quels sont les endroits visités par la famille؟ ما هي الاماكن اللي زارتها العائله؟ relève du texte l'antonyme de partie. partie هنا ماهوش الاسم، ماشي une partie الجزء، ولكن لو participe passé partie. دونك رايحين نجبدوه relève. كي نقول لكم كلمه relève عرفوا بلي من النص. استخرج. relève هي استخرج. relève du texte l'antonyme de partie. l'antonyme هو العكس. 4 relève du texte un CCL et un CCT يعني un complément circonstanciel de lieu ظرف مكان et un CCT ظرف زمان. remet les verbes au passé composé. هذه 5 c'est de la conjugaison. il va au musée avec ses camarades. ils prennent des photos. va و prennent راهم في البريزون de l'indicatif. حنا رايحين نردوهم ان شاء الله نرجعوهم في الباسي composé. 6 accorde le verbe avec son sujet. la famille est revenue à la maison. la famille est revenue à la maison. donc راح نديرو les familles كيفاش راح نكتبوا le verbe الفعل على حساب le sujet qui est les familles. نروحوا la production écrite. pendant les vacances يعني اثناء العطله tu as visité un lieu exceptionnel. يعني زرت مكان متميز avec ta famille مع العائلة تاعك. en quelques lignes في بعض السطور raconte ce que tu as vu. احكي لنا واش شفت. ce que tu as aimé اش حبيت et tes sentiments envers ce lieu exceptionnel والاحساس تاعك تجاه هذا المكان المتميز. هنا عطيتكم دي consignes. emploie les verbes au passé composé. emploie des CCL et des CCT. يعني اعطيني في هذا التعبير في الوضعيه الادماجيه دخل ظرف مكان ولا زوج وظرف زمان ولا زوج. aide-toi de la boîte à outils. عطيتكم من boîte à outils اللي تساعدكم. عندكم les verbes visiter
يزور voir يشاهد prendre يأخذ aller يذهب partir يذهب كذلك يتجه entrer يدخل revenir يرجع choisir يختار aimer يحب les noms les vacances العطلة le voyage السفر les grottes الكهوف le train قطار la voiture السيارة les paysages المناظر la nature الطبيعة ولي سوفونير هما الذكريات les adjectifs عندنا formidable رائع beau belle جميل délicieux يعني طيب لذيذ exceptionnel متميز وكونفورتابل مريح. دونك انا اللي نعطيكم الكونسي اللي نعطيه لكم راني قريت لكم لا برودكسيون ليتود دو تكست درس النص هنا تحبسوا ابناء تاعكم حبسوا لهم هنا عطوهم نصف ساعه ولا ساعه هي من المفروض ساعه ونص لان الامتحان يوم الامتحان عندنا ساعه ونص خلوهم يركزوا ويحلوا درس النص ثم عاد روحوا لهم للاجوبه وصحوا لابنائكم حسب الاجوبه وكل جواب غادي نعطيكم لو باغام دونك لو باغام نعاود نوريكم كيفاش تخدموا لو باغام كيفاش تصحح لولدك هذا الاول عليه نقطه ثاني عليه نقطه هادو زوج من النص ثالث فوكابولير ثاني راه من النص عليه نقطه غوليف دو تكست ان سي سي ال ان سي سي تي كاين زوج كل واحد عليه نصف نقطه نصف نقطه غومي لي فيرب باسي كومبوزي عندك زوج افعال فا وبخان هذا نصف نقطه وهذا نصف نقطه دونك هكا تقدروا تصحوا الابناء تاعكم هنا اي ريفونو كي يدير لك صحيح للزوج عنده نقطه شفتوا دار لكم غير نص منه وخلى النص خلى بارتيسيباسي ما اكورداش نيشان نقصوا له نصف نقطه نصف نقطه دونك هذا هو الباغام بالنسبه لا كومبريهنسيون دو ليكري بالنسبه لا برودكسيون اكريت عنده 4 نقاط دوك نروحوا مع بعض ان شاء الله نشوفوا الاجوبه اول جواب قلنا كيل فيل ا شوازي لا فامي دونك رايحه نعطيكم الاجوبه واحد دونك لا فامي ا شوازي تلمسان لا فامي ا شوازي تلمسان هنا عندها نقطه الا دار صحيح عندها نقطه ثانيا quels sont les endroits visités par la famille les endroits visités par la famille sont لاله ستي اي سيدي بومدين الا دار غير لاله ستي عطوه نصف نقطه دار سيدي بومدين نصف نقطه دارهم للزوج عنده نقطه دونك هكا باش تعلموا ولادكم كيفاش ينقطوا يقيموا يعني التمارينات تاعهم وحدهم وانتم ساعدوهم الثالثه relève du texte l'antonyme du participe passé parti دونك هنا participe بارتي تلقوه في النص رايحه نوريه لكم دونك هنا باسكو قال لكم استخرج من النص relève du texte l'antonyme du participe passé parti هنا اي بارتي نادر اي بارتي avec sa famille à تلمسان عندنا بارتي participe passé وعندنا اي revenu la famille revenu هنا l'antonyme نتاعه دونك هذا باش نبين لكم بلي relève يعني استخرج ما قلت لكمش دون لو كان قال لكم دون يجيبوا من عندهم نكملوا اون انشين نروحوا للسؤال الرابع دونك السؤال الرابع عندنا لي سي سي ال انا عطيتكم كاع المحتمله كاع لي سي سي ال المحتمله دار لك اتلمسان اعطيه نقطه دار لك دون ان ريستورون اعطيه نقطه دار لك على ميزون اعطيه نقطه دار زوج اعطيه نقطه دونك هنا عفوا هنا نصف نقطه على تلمسان نصف نقطه علاش باسكو مازال ما كملناش التمرين يعني السؤال الرابع سي سي تي samedi passé à l'arrivée à midi l'après-midi le soir هادو كاع كل واحد اتا سي سي تي ولدكم ولا بنتكم دارت اتلمسان ودارت samedi passé عطوها نقطه يعني كي يدير واحد هنا وواحد هنا دونك راه صحيح عنده نقطه كامله في لا غرامير هذه سي لا غرامير هذا السؤال الاول والثاني كومبريهنسيون دو ليكري من النص فهم النص بارتي ريفونو سي دو فوكابولير لي زونتونيم ربعه لي سي سي ال و سي سي تي سي دو لا غرامير نروحوا الخمسه قال لك remet les verbes au passé composé donc هنا va c'est le verbe aller donc il est allé au musée avec ses camarades il est allé je suis allé il ou elle est tu es allé
il ou elle est allé, nous sommes allés, vous êtes allés, il ou elles sont allés, elles ou elles sont allés. انا غادي ندير لكم واحد الملاحظه. شوفوا هنا معايا كيفاش انا كتبت جو سويز الي. يمكن بعض الاولياء يقولوا كيفاش كتبت. شوفوا هنايا اي بارتي درنا ندير ما كاش et c'est un verbe qui se conjugue avec l'auxiliaire être, donc ما كاش l'accord. Ils ont préféré, ما كاش l'accord parce que c'est l'auxiliaire avoir. À l'arrivée ils ont visité, donc ont visité, ما كاش l'accord avec le participe passé. Appris, ما كاش l'accord. Tout là est entré. هنا شوفوا هنا عندنا l'accord parce que عندنا l'auxiliaire être. La famille c'est le féminin singulier dans un restaurant qui prépare des. Alors ils ont décidé, ما كاش l'accord parce que l'auxiliaire avoir. Le soir est revenu. هنا كاين l'accord revenu eux. D'accord. Nadir a vraiment aimé. هنا ما كانش l'accord. أنا غير باش نبين لكم كيفاش تخدموا le passé composé ويكون l'accord وقتاش يكون l'accord وقتاش ما يكونش l'accord. رجعوا للدروس نتاع الباسي كومبوزي اللي درتهم لكم إلا ما فهمتوش. دونك هنا عندنا étaler c'est le verbe aller. Va يولي étaler و prenne يولي ont pris. Le verbe prendre au passé composé. نروحوا الخمسة ستة قالوا لكم accorde. عطيتكم la famille est revenue, les familles sont revenues. إلا دار لك sont كيما هاك ودار لكم revenu اس عطوه نقطة. هنايا نصف نقطة وهنا نصف نقطة. هنا sont نصف نقطة وهنا نصف نقطة. وإلا دار sont revenu كيما هاك عندها نقطة كاملة. إذا لحد الآن يكون عندها 6 نقاط إلا دار كل شيء صحيح. بالنسبة لا برودكسيون إكريت نروحو نكملو لا برودكسيون إكريت. أنا عطيتكم مثال يعني بسيط، يعني درت أنا في مكان التلميذ وعبرت بطريقة يعني مبسطة. Alors l'été passé je suis allée avec ma famille à Gigel. Je suis allée, regardez, je suis allée. لازم دير les verbes au passé composé. هنا je suis أنا نتكلم أنايا le féminin singulier donc درت eux. Quel l'accord parce que le verbe aller se conjugue avec l'auxiliaire être. نزيدو nous avons préféré le voyage en voiture. Nous avons préféré le voyage en voiture. بعض المرات قاعدين ندو كي شغل جمل من النص نقدروا نستعينوا بالنص. En chemin nous avons vu des paysages formidables. À l'arrivée nous avons loué un appartement. نعاود هنا l'été passé يعني الصيف الماضي رحت انا والعائله تاعي لجيجل. Nous avons préféré le voyage en voiture. فضلنا السفر بالسياره. في الطريق en chemin nous avons vu des paysages formidables. شفنا مناظر رائعه. عند الوصول اجرنا يعني شقه. نزيدو نكملو. Le long du séjour يعني كاع طول العطله شفنا nous avons visité plusieurs endroits. رحنا زرنا عده اماكن. les grottes, les fleuves. les grottes هما الكهوف. les fleuves الاوديه. les cascades الشلالات. زي لي بلاج يعني الشواطئ. نكمل. دونك هنا سيعطيت ودوك نقول لكم انا اش استعملت. على قلت لكم لازم تتقيدوا باللي كونسين. Après une semaine, بعد أسبوع, nous sommes rentrés à la maison tout contents et émus de ces lieux exceptionnels. يعني بعد أسبوع رجعنا للبيت فرحانين ومنبهرين بهذه المناطق يعني الأماكن المتميزة. Donc هنا شوفوا هنا l'été passé c'est un CCT. Je suis allée avec ma famille à Gigel. CCL. Nous avons préféré le voyage en voiture. En chemin, في الطريق, en chemin, nous avons vu des paysages formidables. À l'arrivée, يعني هنا CCT. Nous avons loué un appartement. Le long du séjour, هنا c'est un CCT. Nous avons visité plusieurs endroits. Les grottes, les fleuves, les cascades et les plages. Après une semaine, c'est un CCT. Nous sommes rentrés où? À la maison. C'est un CCL. Tout content et ému de ces lieux exceptionnels. Donc, هذه اول دراسه نص ورايحه يعني نوعدكم بلي رايحه ندير لكم الوضعيه الادماجيه اللي راها تشكل صعوبه بالنسبه لابنائنا وبناتنا بالنسبه لراكونتي ان فواياج اكسبسيونيل ولا ان فواياج
vers un lieu exceptionnel. رايحه نسهل عليكم طريقه جد مبسطه. في الايام القادمه راح ندير لكم عده وضعيات ادماجيه بالنسبه لو فواياج. دونك نقول لكم ما تتقلقوش، وربي يوفق ابنائي، ونقول لكم دمتم في رعايه الله وحفظه، والسلام عليكم ورحمه الله وبركاته.